سڪرنڊ مان رپورٽر غلام رسول ڪيريو جي رپورٽ مطابق محرم الحرام جي آمد جي حوالي سان تعلقي سڪرنڊ جي مختلف ٿاڻن جي پوليس آفيسرن ۽ شهر جي معززين جي اهم گڏجاڻي D S P Sakrand Israr Ahmed Brohi جي صدارت هيٺ ٿي گذري جنهن ۾ عزاداري مجلسن سميت امن و امان جي صورتحال بابت تفصيلي ڳالهه ٻولهه ۽ صلاح مشورا ڪيا ويا جنهن بعد D S P Israr Ahmed Brohi media سان ڳالهائيندي چيو ته گڏجاڻي جو اصل مقصد شهيدن جي ڏهاڙن کي مذهبي عقيدت ۽ احترام سان ملهائڻ لاء حڪمت عملي جوڙڻ ۽ فرقه پرستيء کان پاسو ڪرڻ بابت آهي. هن چيو ته اسان جي پوري پوري ڪوشش هوندي ته پوليس نفري هر وقت هاء الرٽ رهي ڪنهن به اڻ وڻندڙ واقعي جو جنم ئي نه ٿئي. هن اهو به چيو ته اڄوڪي گڏجاڻي ۾ مختلف مسئلن سميت شهر جي معززين کي گڏ ويهارڻ جو مقصد به ماحول کي بهتر بڻائڻ آهي. هن آخر ۾ حيسڪو عملدارن کي هدايت جاري ڪئي ته شهيدن جي ڏهاڙن دوران لوڊشيڊنگ نه ڪئي وڃي.